بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين، وبعد. أود أن أوضح معنى ملخص أو مختصر لمنهج تجريبي في شكل رموز ومقابلتها باللغة العربية ثم باللغة الفرنسية، وما يصطلح عليه بأويريك في شكل رموز. سون دي سيكل تعبر عن ستة مفاهيم. إذا أردنا ستة مفاهيم مرتبطة بالمنهج التجريبي، وهو من ضمن المنهج المستعمل سواء في البحث بالنسبة للفلسفة أو بالنسبة للعلوم التجريبية بصفة عامة. وإليكم هذا التفسير. هنا عن نظرية لوهيريك في المنهج العلمي التجريبي. On parle de théorie de Loïc. O-H-E-R-I-S-C. Dans la démarche expérimentale scientifique. ونبدأ ب O qui veut dire observation، وتعني الملاحظة. أول شيء أساسي في كل عملية تجريبية. ثم تليها H qui veut dire hypothèse، ونقصد بها الفرضية أو الافتراض. لابد من افتراض ليتم التحقق منه فيما بعد. ثم E qui veut dire expérience، وتعني تجربة أو تجريب expérimentation، c'est la même chose. R le résultat، وتعني النتيجة، يعني ما يظهر من نتائج للتجربة التي كنا افترضنا من خلال ملاحظة كجزء أول، ونتبع هذا الترتيب حتى نصل النهاية. ويمكن تغيير الفرضيات حسب النتائج المحصل عليها والتأويلات أو التفسيرات. ننطلق أيضا إلى حرف I. C'est une interprétation qui concerne le résultat obtenu، وهو تأويل وتفسير النتائج المحصلة. ثم نتحدث عن C qui veut dire la conclusion. C'est une déduction de tout ce qui était avant, ce qui s'est passé. وتقابلها الخلاصة، ويصطلح عليها أيضا بالاستنتاج أو الاستخلاص أو الاستنباط. Donc c'est une déduction qui veut dire interprétation, qui veut dire conclusion. Donc Oéric, en général, c'est une observation suivie d'une hypothèse, d'une expérience, résultat, interprétation et conclusion. يمكن بعد ذلك تم تغيير بعض المراحل. Quelques étapes ont été abordées dernièrement et on a ajouté quelques petites étapes intermédiaires, mais toujours le résultat obtenu serait cohérente et convenable à ces étapes. قلنا بالعربي الملاحظة، الفرضية، التجربة، النتيجة، التفسير، الخلاصة، والاستنتاج. Donc on peut trouver quelques termes qui veulent dire la même conception, mais on peut changer ou dénoter si on veut. Parfois on entame des connotations. بمعنى la connotation تكون أشياء مضمنة connotée، وتكون أشياء بارزة وواضحة c'est une dénotation. حين نبرزها ونبينها، وحين نضمنها on appelle une connotation. هذا فقط تلخيص بسيط عن هذه النظرية ديال أويريك. هذه كانت في البداية، في القمة ديالها، بداية
نهاية الثمانينات وبداية التسعينات، وجاءت خطط أخرى، لكن دائما يبقى الهدف والمقصود يوصل إلى نتيجة واحدة. حين نسلك بعد الملاحظة افتراض مناسب تكون النتيجة والتجربة ونتيجتها متناسبة إذا كانت ملاحظة دقيقة وصحيحة في المهم، ويظهر هذا في التأويل، والخلاصة تبين هل تم التحقق فعلا من هذه التجربة أم لم يتم، ويمكن أن نعيد افتراض آخر قد يوصلنا باختصار إلى ما هو مطلوب من نتائج. Donc c'était la théorie de l'ORIC. Et merci.